مقاما محمودا۔ مالک اللہ، اے ذکر پاک حاضری اہتمام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ ذکر پاک اچ جس مومن وی حصہ رلائے، توفیقات خیر اچ اضافہ فرما۔ بانیان دے مال رزق برکت عطا فرما۔ مالک اللہ، بانیان دے جتنے لواحقین ٹر ڳئے ایں دنیا توں، انہاں دے درجات بلند فرما، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ تیݙی بارگاہ اچ ہتھ بلند ہن مالک اللہ، بیمار مومنین و مومنات کوں صحت کاملہ عطا فرما۔ بے رزق مومناں دے رزق اضافہ فرما۔ خصوصاً مالک اللہ جیڑھے بے اولاد ہن، اولاد نرینہ صالحہ بے عیب عطا فرما۔ خصوصاً بھائی فیروز حسین کوں اولاد نرینہ صالحہ بے عیب عطا فرما۔ مالک اللہ، پورا آشوب زمانہ ہے، جس جس مظلومین ہن، خصوصاً ایران، یمن، شام، پاکستان، پارا چنار دے جس جس عزادار مظلومین، انہاں دی حفاظت فرما۔ ظالمین کوں نیست و نابود فرما، تباہ و برباد فرما۔ پورا آشوب زمانے اچ مالک اللہ، ساݙی آخری دعا، ساݙے آقا و مولا دا جلد ظہور فرما۔ ساکوں ناصرین امام زمانہ اچ شمار فرما۔ یا ربا محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرجا قائم آل محمد۔ اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو۔ تعجیل ظہور امام زمان واسطے ولا وی صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا قائم آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علی، علی۔ بیداری دا ثبوت ݙیو، بلند آواز نال میݙے مولا دا نام چاؤ۔ نعرہ حیدری، علی، علی۔ حیدر کے بنا کوئی عبادت نہیں ہوتی۔ حاضری شروع۔ جیویں بات سݨدے ٻیٹھے ہیں، سݨو ٻیٹھے۔ مولا تہاݙی ڈیوٹی قبول فرماوے۔ کیونکہ پورا آشوب زمانہ ہے، شہادتاں دا دور ہے، مومنین کوں شہادتاں نصیب ہوندیاں پئن۔ مومن اگر زندہ رہوے تاں او کامیاب ہے، دنیا توں ٹر ڳئے تاں شہید ہے۔ اس توں بڑی کیا سعادت ہو سکدی ہے کہ حیدر کے بنا کوئی عبادت نہیں ہوتی، قائم یوں ملت کی قیادت نہیں ہوتی۔ یہ رتبہ ملا کرتا ہے خاصانِ خدا کو، ہر شخص کی قسمت میں شہادت نہیں ہوتی۔ بلند تر صلوات پڑھو۔ صلی اللہ۔ چار مصرعے ٻئے نذر کرݨ لڳا سئیں۔ دین نے خود ہے پکارا علی والوں کو، دین نے خود ہے پکارا علی والوں کو، اور خود ہے سنوارا علی والوں کو۔ کربلا کی وہ جاری ہے جنگ آج بھی، پھر یزیدوں نے مارا علی والوں کو۔ مہربانی، سدا سلامتیاں۔ اور ایں ٹائم ملت تشیع دی سب توں وݙی شہادت اڄ دے دور دی آقا خامنہ ای علیہ الرحمہ۔ مالک مزید درجات بلند فرماوے۔ ملت کو کبھی جنگ میں چھوڑا تو نہیں ہے، ملت کو کبھی جنگ میں چھوڑا تو نہیں ہے، میدان میں علم چھوڑ کے دوڑا تو نہیں ہے۔ ملت کو کبھی جنگ میں چھوڑا تو نہیں ہے، میدان میں علم چھوڑ کے دوڑا تو نہیں ہے۔ وہ مرد ہے، سید ہے، شہادت کو چلا ہے، حیدر کا ہے بیٹا، وہ بھگوڑا تو نہیں ہے۔ صلوات پڑھ گھنو مولا دے نام تے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ آؤ بسم اللہ۔ اے نیٹ دے اتے زیادہ تر شیعہ دی مسجد نہیں ہوندیاں، نمازاں نہیں پڑھدے۔ چار مصرعے نذر کرݨ لڳا۔ جب عید، شوال یا جمعہ ہو، نوروز نمازیں پڑھتے ہیں، پھر قلب میں رکھ کے حیدر کو دلسوز نمازیں پڑھتے ہیں۔ تیرے مفتی ملاں کہتے تھے یہ سارے شیعہ کافر ہیں، یہ کیسے کافر ہیں ظاہر جو روز نمازیں پڑھتے ہیں۔ بلند تر صلوات پڑھو مولا دے نام تے۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا قائم آل محمد۔ مرحب والے ہار گئے ہیں، سرور والے جیت گئے۔ ݙو چار شعر ٻئے سݨا گھناں سئیں۔ مرحب والے ہار گئے ہیں، سرور والے جیت گئے۔ پیاسے پیاسے کربل والے کوثر والے جیت گئے۔ کچھ مر کر بھی زندہ ہیں، قرآن کریم کا فیصلہ ہے۔ مارنے والے ہار گئے ہیں، رہبر والے جیت گئے۔ مارنے والے ہار گئے ہیں، رہبر والے جیت گئے۔ 14 صدیاں بعد بھی ہم نے حق کا منظر دیکھا ہے۔ 14 صدیاں بعد بھی ہم نے حق کا منظر دیکھا ہے۔ ابتر والے ہار گئے ہیں، حیدر والے جیت گئے۔ ابتر والے ہار گئے ہیں، حیدر والے جیت گئے۔ حق کا حامی جو بھی ہے، بس غیرت ہے میراث اس کی۔ حق کا حامی جو بھی ہے، بس غیرت ہے میراث اس کی۔ تیروں والے ہار گئے ہیں، اصغر والے جیت گئے۔ تیروں والے ہار گئے ہیں، اصغر والے جیت گئے۔ ربذہ کے صحراؤں میں تنہا تنہا تھا اک شیر۔ ربذہ کے صحراؤں میں تنہا تنہا تھا اک شیر۔ اموی سارے ہار گئے ہیں، بوذر والے جیت گئے۔ اموی سارے ہار گئے ہیں، بوذر والے جیت گئے۔ اور ابرہہ کا لشکر شیطانی پل بھر میں ہی خاک ہوا۔ ہاتھیوں والے ہار گئے ہیں، کنکر والے جیت گئے۔ ہاتھیوں والے ہار گئے ہیں، کنکر والے جیت گئے۔ اور ڈرتے ہیں دجالی سب عسکری کے اس بیٹے سے۔ ڈرتے ہیں دجالی سب عسکری کے اک بیٹے سے۔ ذکر مجالس جاری ہیں، یوں شبر والے جیت گئے۔ صلوات پڑھ گھنو مولا دے نام تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ترلائی مسجد وچ دھماکہ ہوئے، جتنے عزادار شہید ہوئن، چار مصرعے ٻئے نذر کرݨ لڳا سئیں۔ کیا قسمت والی موت ہے وہ جو رب نے دینی سجدے میں۔ کیا قسمت والی موت ہے وہ جو رب نے دینی سجدے میں۔ وہ لطف نماز کا کیا جانیں جنہیں ہو بے چینی سجدے میں۔ وہ لطف نماز کا کیا جانیں جنہیں ہو بے چینی سجدے میں۔ تو سمجھا ڈر کے مارے ہم چھوڑیں گے سجدہ خالق کا۔ آ جا ترلائی مسجد میں، آ دیکھ حسینی سجدے میں۔ آ جا ترلائی مسجد میں، آ دیکھ حسینی سجدے میں۔ مالک اے ڈیوٹی، اے حاضری قبول فرماوے۔ ہے غذا نانِ جویں جیندی سخاوت ہل اتا۔ امیر المومنین دی شان دے چند شعر نذر کرݨ لڳاں۔ ہے غذا نانِ جویں جیندی سخاوت ہل اتا، جیندا بستر ما رضات الا طہارت انما۔ کشتیٔ ارض و سما دا نیک نیت ناخدا، کم جیندا مشکل کشائی، ناں جیندا مشکل کشا۔ جیندے گھر دی خاک روبی سیدہ طاہرہ کرے، اے جیݙے سردار دی تعریف کوئی کیا کرے۔ کون ہے میݙا مرشد؟ جیندا سلیماں وی سلیماں دی وݙائی توں ہے بلند۔ جئیں بے زر کوں ابوذر کر ݙتا او بھاڳ وند۔ رفرفو جبریل دیاں سوچاں دی راہ جیندا سمند۔ جیڑھے بندے دی خدائی وی خدا کوں ہے پسند۔ اور مصطفیٰ جلسہ ہے جیندا، جیندی تنہائی بتول۔ مقتدی آدم تاں عیسیٰ، مقتدا بس ہک رسول۔ کون ہے میݙا مرشد؟ جیندے نخلِ زندگانی دے ثمر حسن و حسین۔ جیندی جرات دے گواہ احد، خندق، بدر و حنین۔ شیر نر جنگاہ دا تے مسجد و منبر دا زین۔ جیندی انگلی دا اشارہ ہے مدارِ مشرقین۔ کھنڈرے تاں دو عالم دی حداں تئیں چھا ونڄے، جیڑھا سمٹے تاں فقط نقطے دے اندر آ ونڄے۔ کون ہے میݙا مرشد؟ جیندیاں دم دم کر کے صفتاں ہے بݨیا آدم صفی۔ جیندی نصرت تے نجابت دا قصیدہ خواں نجی۔ جیندے در دیاں ٻاہنیاں توں اذن کھڑ منگدن نبی۔ داغ ہے ضربت جیندی دا شہپرِ جبریل تے، ہتھ جیندا ہے ہر دم شہ رڳِ عزرائیل دے۔ مولا ہمیشہ اے ذکر نصیب فرماوے۔ کائنات عالم دی سب توں وݙی نعمت محبت اہل بیت ہے۔ ساری زندگی انسان سجدے چ ہووے، شکریہ ادا کرے، شکر ادا نہیں ہوندا جو اللہ نے علی جیسا امام عطا کیتا۔ 12 دے 12 سید، 12 دے 12 معصوم، 12 دے 12 اللہ دے کل علم دے مالک۔ علی علیہ السلام کوں امام منݨ دے ڈھیر سارے فائدے ہن جو بندہ حلال کھاندا ہے، نہیں تاں ڈھیر سارے جنگل دیاں بلائیں کھاوݨیاں پوون ہا۔ حلالی حرامی دا پتہ ہی مولا دی وجہ توں لڳدے، مولا دے ناں دی وجہ توں حلالی حرامی دا پتہ لڳدے۔ امیر المومنین دی ذات عظیم ذات، مولا کوں اللہ نے ایسے رتبے عطا کیتے ہیں جیڑھے نبیاں کوں نہیں ملے، ولیاں کوں نہیں ملے۔ جݙاں مولا علی دنیا توں ٹرݨ لڳے نا، تاں مولا علی علیہ السلام فرمائے، حسنین، جیں ویلے میں ٹر ونڄاں تے میرا جنازہ رکھ ݙیسو۔ آسمان توں درود و سلام دی آوازاں بلند ہوسن۔ جیں ویلے درود و سلام دی آوازاں بلند ہوون، مسجد حنانہ جھکݨ پئے ویسی، اتنی جھکسی جو قیامت تک جھکی رہسی۔ ول میرا جنازے دا انتظار کریسو، اڳلا حصہ خود بخود چویسی، پچھلا حصہ تساں چاوݨا ہے، کیونکہ میں علی ہاں، میں علی دے جنازے دے وی اڳوں کوئی نہ آوے۔ انتظار کریسو، جنازہ چا تے ویسو۔ ناقہ سوار آسی، نقاب پوش۔ او میرا جنازہ گھنسی، تساں اوندے حوالے کر ݙیوݨا ہے۔ ول مقام غریہ ہے، جتھاں میرے مولا دی مزار ہے، نجف اشرف، اتھاں کھٹی کھٹائی قبر ملسی، ݙو ہتھ برآمد ہوسن، میرا جنازہ انہاں دے حوالے کر ݙیسو، قبر دا نشان مٹا ݙیسو۔ جݙاں زمانہ آسی، میں اپݨے آپ کوں علی خود ظاہر کریساں۔ امیر المومنین دنیا توں چلے ڳئے۔ حسنین شریفین انتظار اچ ٻہہ ڳئے۔ آسمان توں صل علی دیاں آوازاں بلند ہوئیاں۔ جنازے دا اڳلا حصہ خود بخود اٹھیجݨ پئے ڳیا، پچھلا حصہ حسنین شریفین نے چاتا۔ شہر توں ٻاہر آئے، ہک ناقہ سوار آیا، اوں سلام ولایا۔ امام حسن نے سلام دا جواب ݙتا۔ او آہدے، حسن، اپݨے بابے دا جنازہ میݙے حوالے کرو۔ امام حسن جنازہ حوالے کیتا۔ تھوڑی دیر ڳئے، امام حسن سامݨے ول آئے۔ میرے بابے دا جنازہ گھنݨ آلا، اپݨے چہرے توں نقاب ہٹا، زیارت کرا، ہو سڳدا ہے تیݙا چہرہ ݙیکھݨ اللہ دی عبادت ہووے۔ نقاب پوش چہرے توں نقاب ہٹایا۔ امام حسن ݙیکھ کے فرمیندن، بابا، اپݨا جنازہ گھنݨ آ ڳئے ہو؟ علی اوکوں آہدن جیڑھا اپݨا جنازہ آپ چاوے۔ مقام غریہ تے پہنچے، کھٹی کھٹائی اوندے تے لکھا ہویا ہے کتبہ، ہذا قبر وصی مصطفیٰ۔ علی ابن ابی طالب دی قبر ہے، نوح نبی نے ایکوں بݨایا ہویا ہے۔ قبر دے وچ ݙو ہتھ برآمد ہوئے، امام حسن علیہ السلام نے بابے دا جنازہ حوالے کیتا۔ جیں ویلے قبر بند ہووݨ لڳی تاں امام حسن فرمایا کہ میرے بابے دا فرمان ہے، حارث بن ہمدان، کوئی مومن کتھائیں موالی دنیا توں ٹرے، میں علی اوندے سراندوں آنداں۔ تے اڄ ݙیکھاں تاں سہی میرے بابے دے سراندوں ہی کوئی آئے یا کوئی نہ۔ امام حسن علیہ السلام ݙیکھن، قبر دے سراندوں ہک سنہری کرسی تے ہک نقاب پوش ٻیٹھا ہوئے۔ امام حسن علیہ السلام پچھے، کون ہے میرے بابے دے سراندوں آوݨ والا؟ آواز آندی ہے، میں ہر مومن دی قبر اچ آوݨا ہے، امیر المومنین دی قبر ہے۔ حسن ٻچڑا، میں تیرا بابا علی ہاں۔ میرے مولا دی قبر دا نشان مٹا ݙتا ڳیا۔ زمانے گزردے رہ ڳئے۔ ہارون رشید دا زمانہ آ ڳیا۔ ہارون رشید ڳیا شکار تے۔ ایویں 2، 4 منٹ دی حاضری، ݙو چار مومن رل آسن۔ تے بھائی جان کوں، اپݨے عزیز کوں ممبر ݙیندے ہیں۔ شکار تے ڳئے، مولا دے جیڑھا حرم ہے، حرم دے خصوصیات ہن۔ جئیں مولا دے حرم دے اندر کتا نہیں ونڄ سڳدا، کہیں زمانے دا کتا نہیں ونڄ سڳدا، کتا ہی نہیں ونڄ سڳدا، ٻچہ نہیں ونڄ سڳدا۔ تھوڑا جیہا الویسو ٻیٹھے تاں تھوڑا ثواب راضی حصہ رل ویسی۔ مولا دے حرم دے اندر شراب نہیں ونڄ سڳدی۔ اے مولا دے حرم دے خصوصیات ہن۔ اے ہارون رشید شکار تے ڳیا، ہک ہرن اٹھا، ہرن دوڑدا دوڑدا ٹٻے دے اتے مطمئن ونڄ کے ٻہہ تھیا۔ ایں کتے دوڑائن، کتے ایݙو ول آندن، حملہ نہیں کریندے، سامݨے ول آندن، حملہ نہیں کریندے۔ ایں باز چھوڑن، باز ہوا دے وچ پرواز کریندن، لیکن ہرن اطمینان نال ٻیٹھے، حملہ نہیں کریندے۔ ہارون رشید پریشان تھی ڳئے۔ اوں آکھیا پتہ کرو ایں جگہ تے کتے حملہ کیوں نہیں کریندے؟ ایویں ڳئن جنگل دے وچ ہک آجڑی ہے جیڑھا بھیݙا ٻکرے چریندا ہوئے۔ آجڑی آکھس ہو سڳدا خضر نبی ہووے۔ اوکوں سݙے نے، ہارون رشید پچھا ہے، یار اے جنگل ہے تے اتھاں اے سامݨے ہرن ٻیٹھے، کتے ݙیدھے ہی کھڑن، حملہ نہیں کریندے۔ اوں آکھیا ہارون رشید، ایں جگہ دے اتے کہیں زمانے دا کتا ونڄ ہی نہیں سڳدا۔ اے عام جگہ نہیں۔ اتھاں امیر الممکنات علی ابن ابی طالب دے دیرے لڳے ہوئے۔ اوں احاطہ ݙسایا، ہارون رشید نے اوں احاطے کوں بنیاد رکھی، جیڑھا مولا دا حرم ہے، ایندی بنیاد ہارون رشید نے رکھی۔ زمانہ چلدا رہ ڳیا، پتہ لڳ ڳیا لوگاں کوں جتھاں مولا دا تشریف فرما ہن، مولا دا اے جگہ ہے، اے نجف اشرف ہے، لوگ زیارت تے آوݨ پئے ڳئے۔ زمانہ آ ڳیا نادر بادشاہ۔ نادر بادشاہ دا ہک وزیر ہے جیندا ناں ہے مرزا مہدی۔ اوکوں پچھیس، نادر، اے لوگ اٹھاں در اٹھاں، قافلے در قافلے ویندے پئن عراق والے پاسے، خیر ہے کتھاں ویندن؟ اوں آکھیا نادر بادشاہ، اے ویندن میرے مولا دی زیارت تے۔ اوں آکھیا مولا علی علیہ السلام دی زیارت تے۔ اوں آکھیا مولا علی دی زیارت دے کیا فائدے ہن؟ اوں آکھیا مولا دے حرم دا خصوصیات ہن جو اتھاں کتا نہیں ونڄ سڳدا، مولا دے حرم دے اندر شراب نہیں ونڄ سڳدی۔ نادر بادشاہ آکھیا مرزا مہدی، میں اتھاں ونڄ کے ݙیکھݨا چاہنا، اگر اے معجزے اتھاں نہ ہوئے، میں تیݙی گردن جدا کر گھنساں۔ مرزا مہدی ݙیکھ کے آہدے، نادر بادشاہ، میں نہیں، کروڑہا موالیان دے سر علی دی نعلین توں قربان تھیوݨ واسطے تیار ہن۔ ایں قافلہ تیار کیتا، ترائے کتے منگوائے، بڑے اچھے خاندانی کتے، انہاں دے ڳل اچ سونے دے زنجیر پاتے۔ بھئی وینے ہیں، مولا دے حرم اچ گھن ویسوں کتے۔ نال ایں شراب دے مٹکے بھروائے۔ جیں ویلے حرم دے نیڑے آئے، ولا مرزا مہدی کوں سݙیس، مرزا مہدی، توں میݙا پیارا وزیر ہیں، تے اگر معجزے نہ ہوئے، میں تیݙی گردن لاہ گھنساں۔ مرزا مہدی ݙیکھ کے آہدا ہے، میں علی دا مرید ہاں، کہیں پاولے دا مرید نہ میں۔ توں بے شک ڄل۔ جئیں ویلے حرم دے وچ داخل تھئن، مٹکے کھولن، شراب سرکے تبدیل تھی ڳئی ہے۔ جیڑھے کتے ہن، ݙو کتے زنجیر ڳل چوں کڈھا کے بھڄ ڳئے۔ ہک کتا گھلیج گھلیج کے مر ڳیا۔ جیڑھے خالی زنجیر ہن، مرزا مہدی کوں ݙٹھس، نادر بادشاہ آہدے، اے زنجیر میݙی گردن اچ پا، میں علی دے دربار اچ خود سڳ بݨ کے وینداں۔ اڄ وی زوار ویندن، ݙیکھ آندن، او زنجیر کھڑے تھیا، جیڑھا نادر بادشاہ اپݨے ڳل اچ پا کے آیا۔ ولا نادر بادشاہ نے اپݨے ملک دے وچ سکہ رائج کیتا۔ جیویں سکہ ہوندا ہے، اے پیسے ہوندن، سارے پیسے دے اتے قائد اعظم دی تصویر ہے۔ نادر بادشاہ نے اتے تحریر لکھوائی سکے دے اتے، نادرم بر ملک ایران، قادرم بر ہر دو یار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ مولا دی زیارات ہوندی رہ ڳئی، زمانہ چلدا رہ ڳیا۔ اصفہان چوں ہک قافلہ ڳیا، اصفہان چوں۔ اے علامہ مجلسی نے لکھا ہے۔ نجف اشرف، مولا علی دی، نجف دا معنی بلند ہے، کعبے دا معنی بلند ہے، علی دا معنی بلند ہے۔ علی اس بلندی دا نام ہے جیڑھا بلندی چوں آیا ہے، بلندی اچ پرواز کیتے، اس بلندی اچ سم ڳیا ہے۔ اے میر انیس لہراواں ہک ݙینہہ ودن تے سچیندے ودن بھئی خورشید سر شام کہاں جاتا ہے۔ سچیندے ودے ہن، کافی ݙینہہ سچیندے رہن بھئی اے سورج شام کوں کتھاں ویندا ہے؟ خورشید سر شام کہاں جاتا ہے؟ مرزا دبیر دے وی سامݨے ہن تے مرزا دبیر پچھیا، شاہ جی کیا ودے سچیندے ہو؟ کہ سچیندا وداں خورشید سر شام کہاں جاتا ہے؟ فور فی البدیہہ بغیر سوچے مرزا دبیر فرمیندن، معلوم ہے دبیر کو جہاں جاتا ہے۔ میں کہیا، تیکوں کیا پتہ ہے؟ میکوں مہینہ تھی ڳئے۔ میں کہیا، میں ݙسا سڳداں، معلوم ہے دبیر کو جہاں جاتا ہے، مغرب ہی کی جانب ہے مزار حیدر، یہ شمع جلانے کو وہاں جاتا ہے۔ پاکستان دا ہک شاعر ہے، اوں آکھیا شمع جلیندی ہے عشق نال، عقیدے نال، بے شک ویندا ہوسی سورج، اتھاں اپݨی نوکری پیش کریندا ہوسی، لیکن اتھاں نور دا مرکز ہے نجف اشرف۔ او آہدے ہے سر شام خورشید کے سفر کا مقصد، نور سے پائے شناسائی نئے دن کے لیے، سر جھکا کے در سرکار نجف پہ سورج لینے جاتا ہے توانائی نئے دن کے لیے۔ مہربانی، سدا سلامتیاں۔ اصفہان چوں قافلہ ڳیا مولا دی زیارت تے۔ گزردا پیا قافلہ، رستے اچ ہک ملنگ ہی کھڑا ہا۔ علامہ مجلسی نے اوں ملنگ دا ناں ہی لکھا ہے، برا ملنگ۔ اوں پچھیا، کن پئے ویندے ہو؟ اوں آکھیا، اساں ویندے پئے نجف اشرف مولا دی زیارت تے۔ اوں آکھیا، یار میکوں نال گھدی ڄلو۔ اوکوں نال لائنے چا، مولا دی ضریح آ ڳئی ہے۔ سلام کیتے نے۔ زیارت توں بعد ولا ٻہہ ڳئن، جیویں موالی زوائر ٻیٹھے ہوندن ڳالھیں کریندے۔ انہاں بس دیاں ٹکٹاں کڈھیاں۔ ایں برے ملنگ نال انہاں مذاق کیتی۔ برے پچھیا، کیڑھی شے دیاں ٹکٹاں ہن؟ انہاں آکھیا، جنت دیاں ٹکٹاں ہن۔ برے آکھیا، کتھوں گھدے وے؟ آکھیا، جنت دے وارث کول گھدے سے، مولا علی کولوں۔ برے آکھیا، تہاکوں مولا ݙتیاں، ساکوں تاں نہیں ݙتیاں۔ تساں گھر ٻیٹھے مولا دا ناں اوکھا چیندے ہو، اساں در در تے علی علی کرینے ہیں۔ تہاکوں مولا ݙے ݙتیاں، ساکوں نہیں ݙتیاں، میں ویساں گھن آساں۔ ایویں برا ٹرا ہے، اے اڳوں والا ہن۔ برا، یار اساں مذاق کیتی ہے۔ اے علامہ مجلسی لکھا ہے بحار اچ۔ اساں مذاق کیتی ہے۔ اے بس دیاں ٹکٹاں ہن۔ برے آکھیا، تساں کیتے مذاق، میں سچ کر کے ݙکھیساں۔ اے اڳوں والا ہن، بس آکھسن علاقے دے لوگ، ساݙا کملا رملا ملنگ فقیر گھن ڳیا وے، اوکوں نہیں چھوڑ آیو۔ اے نال لڳے ہن۔ ایویں مولا دے قدماں والے پاسوں آ ٻیٹھے برا ملنگ، متھا ٹیکس۔ ہیں مولا، اے وݙے شیعہ ہن، جیڑھے گھر ٻیٹھے تیݙا اوکھا ناں چیندن۔ اساں جگہ جگہ علی علی کرینے ہیں۔ مولا انہاں کوں جنت دی ٹکٹ ݙتی وے۔ مولا ساݙی جنت دی کائنی۔ اے مونڈھا لیندے رہ ڳئن، یار اپݨی ڳالھ کر، ساݙا کیا ذکر کریندیں۔ اے مولا دی مزار چوں ݙو انگلیں برآمد تھئن، اڄ وی خدام ݙسیندے نے اوہا جگہ ہے جتھوں مولا نے برے کوں ٹکٹ عطا کیتی ہے۔ انہاں ݙو انگلیں دے درمیان جنت دی رسید ہئی، جنت دی ٹکٹ ہئی۔ بقول مرزا دبیر اتے لکھا ہویا ہا، برا بری ہو گیا دوزخ کی نار سے، برے کو ٹکٹ مل گیا قرار سے۔ مہربانی، سدا سلامتیاں، آباد و شاد ہو۔ بس ڈھیر سارا وقت ہو ڳیا ہے، میں ہک سفر کرݨا ہے۔ زیدی صاحب فرمیندے ہن، علی دی دھی تیݙی اپݨی قسمت ہے، اللہ تیکوں ݙو پتر ݙتے ہن، ہک دے جنازے تے تیر، ٻئے دا تیراں تے جنازہ۔ روزے دار ٻیٹھے ہو، عبادت کرݨے ٻیٹھے ہو، میں اوں روزے دار دے ݙو چار ݙکھ سݨوینداں، جیڑھا ساری زندگی دا روزے دار ہے، جیندا نام ہے امام حسن، علی دا وݙا پتر، پڳ دا وارث۔ نصیر اتحادی صاحب فرمیندے ہن، نبی دی دھی تیݙی اپݨی قسمت، تیݙے ترائے پتر ہن، ہک دے جنازے تے تیر، ٻئے دا تیراں تے جنازہ، ٻیا اتنا مظلوم ہے، مدینے شہر دے وچ ماء دی جھولی اچ دنیا توں ٹر ڳیا محسن۔ عزاداراں، جݙاں مولا علی دنیا ٹرݨ لڳن تے فرمائے نے، حسنین، میݙا روضہ کون رکھسی؟ میݙا سجدہ کون ݙیسی؟ میݙا خطبہ کون ݙیسی؟ امام حسن فرمایا، بابا ساری زندگی روزے رکھساں، بابا 28 صفر ہوسی، بابا افطاری دے وچ میکوں زہر مل ویسی۔ جݙاں واری آئی نا سجدے دی، امام حسین فرمیندن، بابا سجدہ ڄاݨے تے میں حسین ڄاݨاں۔ عزاداراں، مولا علی پچھا، سجدہ کیویں ݙیسو؟ فرمایا، بابا تساں سجدے پئے ݙیندے ہاوے، مسجد ہئی۔ بابا ضرب ہکا لڳی ہے، مارݨ والا ہک ہا، دھی ݙیکھݨ والا کائنا ہئی۔ بابا تساں جنازے کائنا ہن چائے۔ بابا جݙاں میں سجدہ ݙیساں، مسجد نہ ہوسی، کربلا دا میدان ہوسی۔ ست قدماں تے دھی ہوسی، 70 قدماں تے بھیݨاں ہوسن، زخماں اچ زخم ہوسن، تیراں اچ تیر لڳے ہوسن۔ بابا میݙا سجدہ ݙیکھݨا ہی تاں 10 محرم کوں کربلا لڳا آویں۔ عزاداراں، واری آئی نا خطبے دی، میݙی سیݨ فرمایا، بابا جان سوکھے کم پتراں چݨ گھدن، خطبہ ڄاݨے تے میں ڄاݨاں۔ علی پچھا، ٻچڑا کیویں ݙیسو خطبہ؟ بابا تساں خطبہ وے ݙیندے ہاوے، منبر تے ٻیٹھے ہاوے، سامݨے صحابہ ہن۔ بابا جݙاں میں خطبہ ݙیساں، با شہزادی کائنا ہوساں، صحابہ نہ ہوسن۔ بابا بازار ہوسی، ہجوم ہوسی شرابیاں دا۔ بابا بے پلاݨے اٹھاں دی کنڈ ہوسی۔ بابا جے میݙا خطبہ سݨنا ہووی تاں بازار اچ لڳا آویں، ہر کوئی آکھسی چپ کرو، علی خطبہ پیا ݙیندا ہے۔ نظر جھنڈیر دا ݙوہڑا ہے، شب صفر 28، شہر مدینہ، سن 50 ہجری دا۔ جھل صدمہ زہر دا دنیا توں ٹریا وارث حلم نبی دا۔ ساݙے امن دے رتیں ختم تھیاں، آیا ویݨ خاتون دی دھی دا۔ ڳیا گرہن جور سقیفہ دے وچ آہ مہتاب علی دا۔ کہیں دا شعر ہے جو با ادب با ضمیر مارے گئے، حق شناسوں کے پیر مارے گئے، جن کی آنکھیں رسول جیسی تھیں، ان کی آنکھوں میں تیر مارے گئے۔ اجرکم من اللہ۔ کئی دفعہ میݙے مولا حسن کوں زہر ݙتی ہے مسلماناں۔ عزاداراں، زہر ملیا نا، نبی دی مزار کوں ہاں نال لا کے آکھے نا، نانا جیڑھی زہر مل ڳئی ہے نا، میݙے اڄاں قاسم کوں رووݨ دی ݙا نہیں آندی، میݙے دھیاں کوں ویݨ کرݨ دی ݙا نہیں آندی۔ جیڑھی اے زہر ملی، ایں زہر دا نام ہے زہر ہلاہل۔ اتنی ظالم زہر ہے، ݙودھ ݙیوݨ والے جانور دے سنگ تے لاؤ، ݙودھ دی جا تے خون ݙیسی۔ رووݨ والیوں، اگر پاݨی سٹو، مچھیاں تڑپ تڑپ کے ٻاہر آ ویسن۔ اے افطاری دے وچ مولا حسن کوں جعدہ بنت اشعث، مالک ایندے اتے لعنت فرماوے، ایں ݙتے۔ امام حسن فرمایا، میں تیݙا چنڳا امام نہیں؟ مولا وت لوح محفوظ پڑھ کے پڑھے، انا للہ و انا الیہ راجعون، رضا بقضائہ۔ وت فرمیندن، اپݨے مقصد وچ پوری نہ ہوسیں۔ امام گھٹ بھرا ہے، زہر دا اثر تھئے، بقایا زہر زمین تے وٹے، زمین پھٹݨ پئے ڳئی ہے۔ امام فرمیندن، زمین دا حال ݙیکھ تے میݙے جگر دا حال ݙیکھ۔ نبی دے روضے تے آ ٻیٹھن، نبی دی مزار کوں ہاں نال لا کے آہدن، نانا میکوں زہر مل ڳئی ہے۔ نانا جیڑھی ہݨ زہر مل ڳئی ہے، بچدا نہ۔ نانا قبر دی جاہ منگݨ آیاں۔ قبر اچوں ویݨ، ٻچڑا تساں وارث ہو، لیکن سوچ کے آویں، متاں بھیݨاں دے وال کھل ونڄݨی۔ عزاداراں، وت ماء دی مزار تے آ ٻیٹھن، اماں نانے کول قبر دی جاہ منگ آیاں۔ جے مسلمان دفن نہ ہووݨ ݙیون، اماں اتھاں دفن ہووݨ ݙیسیں؟ قبر اچوں ویݨ ہے ٻچڑا، سدھا ہی نہیں لڳا آویں، متاں بھیݨاں تیر کڈھیندیاں رہ ونڄݨی۔ اٹھیندا، ٻہندا، دیوار سہارے گھندا، قاسم دے ناں سݙیندا، عباس دے ناں ہکلاں مریندا۔ اوں دروازے تے آ کھڑا ہے جیں 13 سال اوکھے رنگ نال قاسم پالا ہے۔ سید آہدے، قاسم دی اماں جاڳدی ہیں یا نندر ای؟ بی بی آہدے، جنہاں دے سردار ٹردے پئے ہوون، نندراں یاد نہیں ہوندیاں۔ امام حسن آہدن، تہاکوں کائیں ݙسیا جو میکوں زہر مل ڳئی؟ فرمایا، میں ستی ہاں، ہاں نال قاسم کوں لائم۔ ہک بی بی آئی جیندے ݙوہیں ہتھ پاسے تے ہن، رو رو، پتر ہر کہیں کوں ایویں پیارے ہوندن جیویں تیکوں قاسم پیارا ہے۔ اپݨے کوں ہاں نال لائی ودی ہیں، میݙا دیواراں دے آسرے ودا گھندا ہے، میݙے ٻچڑے کوں زہر مل ڳئی۔ بس عزاداراں، فرمایا، میݙا بستر بݨا، کوئی ٹھڈی شے چا آ، میݙے جگر تے ٻہوں سیک ہے۔ میݙی سیݨ فرمیندے، کیڑھی شے گھن آواں؟ فرمایا، اللہ نے اولاد توں زیادہ ٹھڈی کوئی شے نہیں بݨائی۔ بی بی آہدے، حسن مثنیٰ گھن آواں، عبید اللہ چا آواں، قاسم کوں گھن آواں؟ امام رو کے فرمیندے، اونہی کوں گھن آ جیندا چہرہ انج ہووݨا ہے، جیندا سہرا انج ہووݨا ہے، جیں کربلا اچ تقسیم ہووݨا ہے۔ 2.5 سال دے قاسم کوں میݙی سیݨ چایا، امام حسن دے سینے تے سمایا۔ تڑپ کے اٹھے قاسم، ہیں اماں ایݙی گرم جاہ تے سمائے وے؟ فرمایا، گرم جاہ نہیں، ہیوے پیو دا سینہ تے ہیوی اڄ دی رات۔ تڑپ ڳئے قاسم، ہیں اماں ایݙی گرم جاہ؟ وت امام حسن دی ݙاڑھی چم کے آہدن، بابا تیکوں کیا تھی ڳئے؟ میݙے لال، میکوں زہر مل ڳئی ہے تے توں یتیم تھیوݨ آلا ہیں۔ امیر قاسم ہکو سوال کیتا، ہیں بابا، یتیم کیکوں آہدن؟ فرمایا، اڄ کولوں بعد توں حسن دا یتیم سݙیسیں۔ فرمایا، طشت چا آ قاسم دی اماں، میݙا جگر کپیچ کے ٻاہر پیا آندا ہے۔ میݙی سیݨ طشت پیش کیتا، خون دیاں الٹیاں آوݨیاں شروع ہوئیاں۔ فرمایا، میݙیاں بھیݨاں کوں سݙاؤ۔ امیر قاسم ایویں ٹرݨ لڳے نا۔ میݙی سیݨ فرمایا، جلدی ول آ۔ شہزادہ ول آئے، میݙی سیݨ نے چوٹیاں کھولیاں، سر دے وچ خاک روائی۔ فرمیندن، تیں کݙاں کوئی موت دی اطلاع ݙتی ہے؟ بس ݙسݨا نہ پوسی، آپے لڳیاں آسن۔ امام حسن کوں زہر بھل ڳئی ہے۔ فرمیندن، میݙے زندگی اچ سر اچ خاک نہ روا، ایں کربلا دی خاک تے تقسیم ہو ونڄݨا ہے۔ امیر قاسم آ ٻیٹھن دروازے تے۔ عزاداراں، صبح صبح ویلا، نماز توں پہلے دا ویلا، سیدانیاں یتیماں مسکیناں اچ رزق ونڈاون ہا۔ سیݨ فضہ آئی ہے دروازے تے، ݙٹھے 2.5 سال دا ہک شہزادہ روندا ٻیٹھے۔ سیݨ فضہ آہدے، کوئی یتیم ہے، کوئی سوالی ہے، کوئی سائل ہے، تھوڑی دیر بعد ول آویں، جو منگسیں سیݨی عطا کریسن۔ امیر قاسم رو کے آہدن، ݙاݙی اماں، میں سوالی نہ، میں قاسم ہاں۔ حیاتی ہوئی کیوں ودا رونا ہے؟ اے وی فیروز پاکستان نظر جھنڈیر دا ݙوہڑا ہے۔ امیر قاسم فرمیندے، ونڄ آکھ دائی میݙی پھپھی کوں، اے یثرب دی سردار ہے۔ پیا پیکا گھر برباد تھیندئی، تھی نندر کنوں بیدار ہے۔ پیا جگر چریندئی حسن بھرا دا، تیکوں یاد کیتس کئی وار ہے۔ ودے تردن خون دے ندیاں وچ قرآن دے پاک سپارے۔ عزاداراں، جلدی نال سیݨ فضہ آئن، علی دی دھی اڄڑدی پئی ہے، بھرا کوں زہر مل ڳئی ہے۔ میݙی سیݨ فرمیندے، بھیݨاں اپݨے برقعے پائی آؤ، میݙا چائی آؤ، مدینے دے وچ میݙے بھرا کوں زہر مل ڳئی ہے، اماں ہݨے روندی ودی ہئی۔ عزاداراں، میݙی سیݨ اٻاہلی ٹری ہے، جݙاں وی میݙی سیݨ اٻاہلی ٹرے ہا، زمین ہلݨ پئے ویندی ہئی۔ امام حسن فرمیندے، قاسم دی اماں، اے طشت لکا، میݙیاں بھیݨیں آ ڳئن۔ میݙی سیݨ فرمایا، نہ بھرڄائی اماں نہ لکاویں، میں اماں دے پاسے تے پٹیاں ٻدھیاں، میں بابے علی دی پیشانی تے پٹیاں ٻدھیاں، میکوں حسن بھرا دے جگر دے ٹکڑے ہتھاں تے جھلݨ ݙے۔ عزاداراں، بھیݨاں روندیاں رہیاں، امام حسین کئی دفعہ روون ہا، کئی دفعہ جھݨن ہا، بھیݨاں جدا کرن ہا۔ سڄݨ سنبھلیندے رہن۔ مولا دی شاہی ݙیکھو۔ امام حسن آہدن، سارے آیو، میݙا غازی نہیں آیا۔ فیا فرمیندن، جئیں ویلے دا سݨے سی جو زہر مل ڳئی ہے، دیواراں دی ٹیک ودا گھندا ہے، ڳلیاں دوڑدا ودا ہے، آستیناں کنجیاں ہوئن، پڳ دے پیچ کھلے ہوئن، رو رو کے آہدا ودا ہے، کوئی ݙسو ہا، میݙے بھرا کوں زہر کئیں ݙتی ہے؟ محمد حنفیہ ونڄن، عجیب عالم ہے۔ جناب عباس دیوار دی ٹیک لڳے ہوئن، روندے روندے ݙاڑھی ہنجواں نال پسدی پئی ہے۔ ایویں ہاں نال لائے نے، فرمیندن، سردار یاد کیتے۔ جناب عباس آہدن، کیویں ونڄاں اندر، عالیہ سر دے وال کھولی ٻیٹھی ہے، میݙے کولوں برداشت نہیں ہوندا۔ اے عزادار روندے کیوں ہن؟ ماتمی ماتم کیوں کریندن؟ ایہا وجہ ہے، اڄ عباس اپݨے ویڑھے اچ نہیں ویندے جو عالیہ سر دے وال کھولی ٻیٹھی ہے۔ اللہ ڄاݨے، ایہا بی بی ہئی تے شام غریباں ہئی، پہرا ݙیندی ہئی، آہدی، الحافظ والحفیظ۔ غازی جیندے برقعے بݨیندا ہاویں، اوہا عالیہ پہرے ودی ݙیندی ہے۔ اجرکم اللہ، جناب عباس ہن۔ امام حسن بازو چمے، فرمایا، میݙیاں بھیݨاں نیڑے آؤ۔ بھیݨاں نیڑے آئیاں، فرمایا، اپݨیاں چادراں دے لڑ ودھاؤ۔ سیݨی چادراں دے لڑ ودھائے، فرمایا، عباس ہتھ ودھا۔ غازی مولا ہتھ ودھائے، بھیݨیں دے چادراں دے لڑ عباس دے ہتھ تے ݙے کے فرمیندے، غازی، میݙیاں بھیݨاں دے برقعے دی پارت ہووے۔ عزاداراں، وت فرمیندن، میݙا قاسم کن ڳئے؟ قدماں آلے پاسوں شہزادہ اٹھن، بابا روندا ٻیٹھا۔ فرمایا، نیڑے آ۔ امیر قاسم نیڑے آئن، فرمایا، ٻاہیں ودھا۔ ہݨ جیڑھا بندہ رووݨ آیا ٻیٹھے، امیر قاسم ٻاہیں ودھائن۔ حق بݨدا ہاں نال لاویں ہا، ہاں نال نہیں لایا۔ کہیں ویلے اے جوڑ چمدن، کہیں ویلے اے جوڑ چمدن، کہیں ویلے اے جوڑ چمدن۔ سارے پچھدن، جوڑ کیوں چمدے ہو؟ رو کے امام حسن آہدن، جوڑ کیویں نہ چماں، ایندے جوڑ بڑے نازک ہن۔ کربلا دے میدان اچ سنبھاں تے نال چڑھے ہوئے ہوون، میݙا امیر طبیعت ہے، نفیس مزاج ہے۔ اجرکم اللہ، بس ݙو ویݨ ٻئے کرینداں تاکہ ہر بندہ عبادت وچ شامل ہووے۔ مولا حسین کئی دفعہ جھݨدن، کئی دفعہ سنبھلدن۔ امام حسین دی جھولی اچ امام حسن دا سر ہے۔ دنیا توں ٹر ڳئن، امام حسین غسل ہی ݙتا ہے، روندے رہن، کفن ہی ݙتا ہے، روندے رہن، جنازہ ہی پڑھا ہے، روندے رہن۔ جݨا آہدن، مولا حسین، نانا ٹرے وے ایݙا نیوے رنے، بابا ٹرے ایݙا نیوے رنے، اماں ٹری اے ایݙا نیوے رنے، اڄ اتنا کیوں روندے ہو؟ مولا حسین فرمیندن، کیویں نہ ٹراں، کیویں نہ روواں، جݙاں نانا ٹرا ہا، بابے علی غسل کفن ݙتا، جݙاں اماں ٹری ہئی، بابے علی غسل کفن ݙتا۔ حسن بھرا ٹردا پیا ہے، میں غسل ہی ݙیندا پیاں، کفن ہی ݙیندا پیاں۔ میں او غریب ہاں کربلا دے میدان، جیکوں غسل کوئی نہیں ملݨا، جیندا جنازہ کہیں نہیں چاوݨا، جیکوں خون دا غسل ملݨا ہے، جیکوں خاک دا کفن ملݨا ہے، میں کربلا دا غریب ہاں۔ أجركم الله۔ مالک عبادت قبول فرماوے۔ رووݨ آلیو، امام حسن دا جنازہ سڄݨاں چایا، امام حسین چایا۔ اے نال ہے حسین دے گھر دے نال روضہ رسول۔ ایویں تھوڑے قدم ڳئن، ہک عورت ہے جیڑھی خچر تے سوار ہے، جیندے پچھوں 400 تیر کمان والے کھڑے ہوئن۔ اڳاں ودھ کے آہدی، حسین میں نبی دے روضے تے دفن نہ ہووݨ ݙیساں۔ شبیر فرمیندن، نانا ای میݙا ہے، بھرا ای میݙا ہے، وارث ہے۔ آہدی دفن نہ ہووݨ ݙیساں، نالے رومال دا اشارہ کیتا ہے۔ اشارہ کرݨا، 400 تیر ٹر ڄلے نی۔ کوئی تیر عباس جھلیندا ہے، کوئی محمد حنفیہ جھلیندا ہے، کوئی حسین ودا جھلیندا ہے۔ ڈھیر سارے تیر حسن دے جنازے تے لڳن۔ جناب عباس آہدن، حنفیہ ویر، تساں جنازہ سنبھالو۔ حنفیہ جنازہ سنبھالے، گھر اچ آئن، تلوار چائی۔ واپس آ کے آہدن، اللہ اکبر۔ جناب حسین ہاں نال لا کے فرمایا، غازی جنگ نہیں لڑݨی ہے، مدینہ ہے، کربلا نہیں۔ اساں کربلا دے مسافر ہیں۔ بسم اللہ، بسم اللہ، أجركم من الله۔ میݙی سائݨ فرمایا، اماں، میݙی آواز، بابے علی دی آواز، غازی بھرا دی آواز ہک ہے۔ اماں ݙیکھو، عباس جنگ ودا لڑدا ہے، آواز آندی اڄڑدی پئی ہے، حسن دے جنازے تے تیر لڳ ڳئے۔ انہوں تیراں دا نام ہے۔ میݙی سائݨ آہدی، جتنا ہو سڳدا ہے جلدی کرو، میݙے بھرا دا جنازہ گھر گھن لو۔ اساں گھر دفن چا کریسوں، میݙے بھرا دے جنازے تے تیر نہ مارو۔ عزاداراں، اے پہلا جنازہ ہے جیڑھا قبرستان وچوں واپس آئے۔ صرف ظلم شام نہیں ہویا، صرف ظلم کوفے کربلا نہیں ہویا۔ آ مدینے چ ݙیکھ، نبی دے نواسے دے جنازے تے تیر لڳ ڳئے۔ جنازہ گھر اچ آیا ہے، 70 تیر جنازے چ لڳا ہویا ہے۔ سارے بندے اگر گریہ کرو تو جملہ بڑا اوکھا ہے۔ میݙی سائݨ ایویں تیر کڈھیندی ہے، چہرہ حسین دا ݙیہدی ہے، ٻیا تیر کڈھیندی ہے، عباس دو ݙیہدی ہے، ٻیا تیر کڈھیندی ہے، ول محمد حنفیہ دو ݙیہدی ہے۔ وت رو کے آہدے، حسین، جنازے تے 70 تیر لڳ ڳئی ہے۔ شبیر فرمیندن، اماں دی ڄائی، ایندے ڳݨے نی، میݙے ڳݨ ہی نہ سڳسیں۔ بی بی آہدے، حسین تہاݙا انداز ݙسیندا ہے، کݙاں تہاکوں تیر لڳݨے ہن۔ سید آہدے، اماں دی ڄائی، ایندے تیر کڈھے نی، ایندے تیر ڳݨے نی، نہ میݙے ڳݨ سڳسیں، نہ کڈھ سڳسیں۔ بی بی آہدے، کیویں نہ کڈھیساں، میں بھیݨ جو ہاں۔ سید آہدے، کیویں کڈھیسیں، تیݙے ہتھ آزاد کوئی نی ہووݨے، تساں شام دے قید نی ہووݨے۔ میں کربلا دا غریب ہووݨا ہے، میݙے جنازے تے تیر لڳ ونڄݨے۔ ألا ولعنة الله۔ او بسم اللہ۔ بسم الله الرحمن الرحيم. خاندان۔